بسم الله الرحمن الرحيم وامراتو قائمة او خزاد دوا ولاړه فضائقت نوی خاندل فبشرنا زیر ورکم دی لرا بإسحاق بإسحاق علیہ السلام ومن وراء إسحاق يعقوب او فضل إسحاق علیہ السلام نا يعقوب علیہ السلام قالت وی یا ویلتا ہے افسوس دے آلیدو آیا زبا زیگوم بچی لرا وانا جوزو زیم بودائی وحازا بالی شیخا او دا خاون زما دے بودا ان هذا لشیون عجیب یقیناً دا دے یوش ناشنا قالوا دیا تعجبینا یا تعجب کتا من امر اللہ پکار دا کار دا اللہ نا دا حکم دا اللہ نا رحمت اللہ مہربانی دا اللہ دیوی وبرکاتو و برکتون دا اللہ دیوی علیکم بتا سبان دے اہل البیتی وکر والو انہو حمید مجید یقیناً دا اللہ دے حمید صفت کڑے شوے مجید خاوند بزرگائے فلما بسر کلا ذہبا چلاڑان ابراہیم الروح دے ابراہیم علیہ السلام نیرا وجاءته البشرى اور آغی زیرے یجادلنا باسی قوم سرا جگڑے کول منسرا فی قوم لوت فبارد قوم لوت علیہ السلام کے ان ابراہیم یقینا ابراہیم علیہ السلام لحلیم اواہ منیب خام خاص صبر کون کے اواہ نرم زڑوالو منیب راگر زیدن کے واللہ تا یا ابراہیم و ابراہیم آرزان هذا مخوار واد دی خبرنا انہو قد جاء امر ربک یقیناً تاکید سرا راغل دے حکم دا عذاب در ربستا وَإِنَّهُمْ آتِيهِمْ او یقیناً دی چی دی راتل کئی دیتا راتل کڑی دیتا عذاب عذاب غیر مردود چند واپس کی دن کے